جی گل چاروکاں، اے وہدا ما ساڑی ایں گوادر ٹی ٹی سی کالونی ءَ، شمارا گوادر ٹی ٹی سی کالونی ءِ جاوراں پیش دارگا ایں۔ اے وہدا ما یک لوگی ءِ چھت ءَ اتکگیں برزا، ما لانکے آپ ءَ مان داتا و برزا اتکگیں۔ جاور سک نگیگاں، مردم تکانسراں، مردمانی لوگ آپا پراں۔ ادا ادارگانی نیمگا، واکدارانی نیمگا کار نہ بئیگ ءِ حساب ءَ نیتکگاں، آپ کشگ ہچ وڑا بئیگا نہ ایں۔ مردم سکا تکانسراں، زالبول و وتی سیاد و وارثانی کرا برتگ انت، مردین ہمدایاں، بلے ما گندگا ایں کہ ادا دننگا کس نیتکا، آپ ءِ کشگ ءِ کوشش کنگا نہ ایں۔ اے مردمانی لوگ، مردمانی زر، مردمانی ماڑی درست بڈتگاں۔ نی اگاں اے آپ چدو آدیم کشگ مہ بی، گڑا بگندے اے مردمانی لوگ ہم بکپاں۔ اے وہدا ما شمارا یک رندے پدا پیش دارگا ایں۔ ما شمارا ٹی ٹی سی کالونی گوادر ءِ جاوراں پیش دارگا ایں کہ جاور سکا نگیگاں۔ زیکیں ہورا ادء جاور گیشتر نگیگ کتگاں۔ واکدار بے سداں۔ اشاں سدے پر نے کہ ادا آپ کشگ لوٹی، کس آپ کشگ ءِ نیمگا آیگا نہ ایں، مردم سکاں تکانسراں۔ بیائے ما شمارا دومی نیمگا بھی پیش داریں کہ مردمانی لوگ آپا پراں، مردم سکا تکانسراں۔ نی ما گلیں چاروکاں، مئے گوما ہمراہداری کنگا ایں ہمدے جاہمنندے کہ آئی ءَ ما جست و پرس کنیں۔ جی واجہ، تو کئے و جاور چوناں و جاوراں بگوش، شمئے کرا اگاں کسے اتکا اناں دنیگا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما فرید ہیبتاناں، منی کماش نام ہیبتان ایں۔ ما ٹی ٹی سی کالونی نندوک ایں۔ ما شما وت گندگ ءَ اے پشت ءَ مئے لوگ ایں، آپ ءِ منظر وت پیش دئیگ ایں، اے مئے ہمساہگانی لوگ ایں، اور مطلب مئے کرا ہمیچو آپاں، آ سجیں لوگ لیول آیاں۔ نی مئے کرا نہ انتظامیہ اتکا، نہ بلدیہ چیئرمین، و بلدیہ چیئرمین ءِ جند ءِ علاقہ ایں۔ آ سیڈا اتکا، پشتی نیما واجہ کپانے ہستی پلاٹنگ بیتا، اودا اتکا، بلے مئے گلی ءَ نہ اتکا۔ نہ ڈی سی اتکا، نہ چوشیں ہمے مطلب ہمے کہ چیئرمین ءِ ماما حق دو تحریک ءِ مردمے یکے اتکا شتا، مردم روان داتے و مئے کرا اپنے آپ مدد ما وت کنگیں و ٹرنک مئے لہتے سنگتاں کمیٹی ءِ میتگ ءِ مردماں آیاں کوشش کتا۔ نی یک ٹرکی مطلب دو ٹرک بہ باں، ہچ آپ ءِ گنجائش شما وت میڈیا والا گندگ ءَ تے، ای دو ٹرک ءِ آپ ءِ جاگہ ءَ مطلب گو اے ہمیچو کش دا کہ سئے روچا کش آپ ہچ مسلسل کم بو نہ کن۔ و بایدیں ما ڈی سی ءَ و کہ ایم پی اے مئے انی ہستیں ہدایت الرحمان و نیشنل پارٹی ءِ سنگت سجیں بیایاں اور کار بکناں و مطلب پیزی مارا ای گلہ نہیں بلے اتکگاں مئے حال پرسی گیتگے و ناگمانیں نیشنل پارٹی ءِ مئے حال پرسی گیتگے، میر ندیمی مئے حال پرسی گیتگے و مردماں وتی مطلب جیبا ندیم وت مردماں ٹنکر والانی وت جیبا مرد روگیں، آیاں نان دئیگیں، مارا جست کنگیں، شو نان وارتا اناں، کس مئے حالا نہ گرگیں۔ ما نگوشاں کہ کالونی متاثریں، پورے گوادر متاثریں۔ و باید یک انچیں گامگیجے بزیرے، مستقبل میں مطلب چو مبی۔ دیم ءَ مطلب حکومت بیتا نہ کتا، باید شمانی بکنے۔ یک ما ظاہر ہے اللہ پاک ءِ اور وا کایاں۔ نی ما امرو ہمے ٹرنکانی سرا بہ بیں اناں۔ باید اے مردمانی لوگ کپاں، مردم لوگا بس کت نہ کناں، روڈ پروشی، سرکار باندا پدا دگہ ٹیکہ دنتی آ روڈ بنائینی۔ نی من بگو ما کجا، ما یک اتکگیں سرکاری ملازمیں، ما کجا لوگ بست کت کنیں؟ مئے تنخواہ 20 یا 23، 24 ہزار تنخواہ، ما کجا لوگ بست کت کنیں؟ لہذا مئے زالبول سجیں کشتگاں، مئے پریج، مئے الماری، مئے دگہ درم ورگی مطلب سامان درو درم برم، اے درستاں کالونی ءِ مطلب نقصان بیتا۔ و مردماں وتی کشتگاں، مطلب برزیں جاگہ برتگاں، نئے مئے کسا یکے حال احوالے کن، مئے واسا نہ، مطلب سئے روچا ما ورگ نہ وارتا۔ چوشیں مطلب ہما این جی اوز ہستاں، کاریں چوشیں ہما مطلب انچیں ہستاں، ویلفیئر ٹرسٹ اے ہستاں، کس ادا جست و حال پرسی ءَ نہ تے کایاں پوٹو سیشن کناں، وتی دیما مان دے رواں، مردم ادا شداں مرگاں، آپ وتی جاگہ ءَ۔ ظاہر ہے انسان ءَ کہ ورگ و خوراک مہ ملی آ چو زندگ بی، یک روچی ءَ زندگ بی، اے آپ ءَ تو وت بچارے، یک روچی آپ ءَ کشگی، سئے روچ نہ بلکہ 2، 4، 15، 20 روچ کشی، نی 20 روچ ءَ ما مرگ بہ بیں، مئے مردم و ادا نہ، زالبول و ادا نہ۔ لہذا اے انی کار ءِ ٹیم ءَ یل دیتاں وتی سیاست ءَ، اگہ ٹرکے کارا جناں وتی جھنڈہ ءَ، ہمے ٹرک ءِ سرا، اے جھنڈہ ءِ دور نہیں۔ بیائے کار بکنے، درستیں جگہ متاثراں۔ سلامت باتے۔ جی گلیں چاروکاں، شما اے وہدا اے ٹی ٹی سی کالونی ءِ جاہمنندیں، شما ایشی گپاں گوشدارگا ات۔ اے مردم لوٹ کنگا کہ ریاست ءِ نیمگا چہ، ملک ءِ نیمگا چہ فی الفور یک گرینڈ ریسکیو آپریشن ءِ ضرورت ایں کہ پہ یک و دو ٹینکر ءِ آپ ءِ کشگا اے آپ چو جلدی ہلاس نہ بی۔ مردم سکا تکانسراں۔ ما واکداراں گوں دستبندی کنیں کہ جاور حال سکا نگیگاں۔ گوادر ءَ فوری فی الفور یک گرینڈ ریسکیو آپریشن ءِ ضرورت ایں کہ آ آپریشن ءَ، ریسکیو آپریشن ءَ بجاں، مردمانی لوگاں چہ آپ کشگ بہ بی۔ اگاں ناں بازیں جاگہ ءَ مردمانی کمپان، دیوال، لوگ کپتگاں، دلوت مرتگاں۔ اگاں ہمے حساب ءَ آپ کشگ مہ بی گڑا انسان ہم مرگ ءِ چانس بیتیں۔ نی شما گندگا اے جاور حال گوادر ٹی ٹی سی کالونی ئیگاں کہ سکا نگیگیں جاور حالاں۔ ہمے وڑا سجیں گوادر ءِ جاور ہم ہمے وڑا، ملا بند بہ بی، شادو بند بہ بی، ٹبگ وارڈ بہ بی، کالونی بہ بی، پکیر کالونی بہ بی یا سربندن بہ بی، پشکان، جیونی، گنز، درست ہمے وڑا سکا تکانسراں۔